waxaan kala leeyahay dawladda talaabada ka qaadeen nema ka yare baarlamaanka kale in gacanteen ugu jirin qalad baa weey inaan isku taataabana maanta fidmo kale kicino oo dad fartu gaariso marmar si loo helo xumaanta dowliga qalad baa weeyaan dacwada shay sahal celiyo maanta lama kala adka wixii qabiilada ka dhigteen qof kastaa qabiilada dibadda gelinaya arrintaas waxa leenahay halkaa lagu dabiyo qofka maanta gacanta u soo galay deegaankaas waa hub khatar ah meel kasta khatar buu ku yahay ay Soomaali degto waxa leeyahay marka horeysa reer Soomaaliland هفو تشيك نادن هم كاسي أدوغينو مركب قاعد توسوق لي وحن كل تلينا يا دولدة يا نبات سوق ده يا بوليس كان ترور دت كينو تشوجا دت حل كسمة سياسيين سوما دو حلايا الترتمية ما عنده قف كسبوجي سوال حيا وعلى يوصل بيريو waad baan uga xumahay inuu nin dano mutacallima oo siyaasi ah intuu meel fayda haddaan reer hebelni lahaa reer ba haddaan xusbi hebel baan galnay waa ceeb halaga daaya qabaa'ilkaas qabaa'ilku institution maaha beenuu ka sheegay qofku inay haddaan reer hebel lahaa hebel baan galnay waxaas af maaha alxamdulilahi rabbil caalamiin wasalaatu calaa sayidina maxamed sallallahu calayhi wasalam horta ilaahay mahadle subxaanahu watacaala ilaahay ba kaliya mahadleh ilaahay iga nimcooyin ka badan inay siiya baa mahadlaya koobi kareen waxaan marka hore hambalyeynayaa shacabka reer Soomaaliland maalintii barakaysnayd cashuura inuu ilaahay khayrigeedna siiyo ashakeedina siiyo ilaahay ka baryay subxaana watacaala dabageena dhaafo soonkeeda ilaahay naga aqbalo waxaan hadda ku xiiseeya waxaan hambalyeynayaa ciidanka qaranka iyo intelligence-ka iyo booliiska iyo ciidanka madaniga ah SSB ee maanta ku nabadgelyada ku seexano ayaan tan hambalyeynayaa waxaan insha Allah inaan maanta dhowr arrimood ka dhawaa hadlo mid waa mida dowlad aragtida walaa inoo cadaysay dagaalka dagaal bal inoo cadaystay qorshaysan laakiin qorshe kastaba qorshe ilaahay ba ka weyn wa makruu laayk qorshe ilaahay ee ka weyn waa aragteen hubka la iska soo daldashay nima bacmishjari iyo madaxweynaha dowladda filgarowday xasan sheekh waa isaguna waa iska bacmishjari ay soo sameeyeen hubkaas waa hub khatara maalintii laga qaaday hubka waan ka hadlay twitterka aan ku soo diray waxaan helay dowlad aan jirin oo 3 kilometer xukumin xuduudaha ay sheegeen si aan xukumeyn in hubka laga qaada waxaan arkay tahay arrin ah isdila inay Soomaali isku dhamaato meel joogtaba ayaa horta la qorsheeyey hubka maanta gacanta u soo galay deegaankaas waa hub khatar ah meel kasta khatar buu ku yahay ay Soomaali degto waxaan leeyahay marka horeysa reer Soomaaliland hafo tshignaadan hubkaasi adoogeynu markiba gacanta uu soo gelinaya waxaan kula talinayaa dowladda iyo nabad sugidda iyo booliiska kan terrore dadka inoo jooga dad xil ka samaha kan terrorada waa la geeyaa dad isku filan oo dhaqaale gaaran la siiyo oo gaari soo marba shahaadin ee nabadgelyo ilaaliyo gaari kasta wixii fuushan ayaa kan tiradu waa bayla haddii arkaan in iska shilis haya xilli baan bayla way soo deynayaan wax sida eegi maayaan kan tiradu dib ha loo eego waanu qoreyna shahaadin arrinta waanu sheegay taliyaha nabad sugidda ha loo eego qof kastoo reer Soomaaliyeedna waxaan ka rabnaa inaad diyaar noqotaan adoogeena
وديار ومبرايسن انت وحي راهو حن تهريدين يا كوميشنك قرنك تاني تيبك صوص عارين وسود دوينينا وعلينا إلهي سبحانه وتعالى حلقا يتكو عصدو الوين ما سمعيسين تاني تيبك إن شاء الله تعالى هريرين نسكتهاقنا إنا دورشي وقتين نقود عدو هريرين نسكتهاقنا ولكن هناك من يكون هناك من كان هناك من يكون هناك من يكون هناك كورتشنا يكون هناك من يكون هناك من يكون هناك من خلاف هناك من يكون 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 هناك أنا كفك أن دتكينا شعبينا مانتا أتكيسك بدل أفر يصدو كاسانا دون يصدو أن سومالي كوشرني أن أفر يلحنا كاسو الوحد دول لما أن أرك دول لما وحلينا أنت أفريكي أيهور أمريسي فيرتكال يخرسون تلما أيهور أرك دتكا أن نبضى حايستا وحليها أن كتا شنو سي أدوغا وإلمه سياسين سومالي وحليها الترتمية ما عند قفك سبوقي سوال حياة وعلى يقول صوب يريه ما عاد ما نروح معي إنه نندنا متعلمة سياسية إنتو ما في هذا دام غير هبلنا غير بعد دام حزب هيل بانقل وعيب هل جد هاي قبائل كاس قبائل كونستيوشن ما بين وكل شيء يقف قرية هذا غير هبلنا هبل بانقل وحاس أفماها كل مية هراء وانقرن أم درجة ودان كوبادان وحي أقابتيني وحي أقربتان وايلا يقانا دالك مانتنا خاسك لها قلينينا خاسك لها قلينينا دالك هلا قد دايو كلا قيب سناتا هلا قد دايو ششيا لو عنا والاينا هلا قد دايو عدوين واكومن مجر الله بس سومان لادي سومان وامن القرى إنك لا ساري ماي مكلي سوكا إلحري يا أفوي إذا مش مقصود كحيل حليين بين كلا سعر كريم وهالقرب يعني وحنا كلا لها هاي دولدة ترى بضع كب قاعدين لما كان يربى ما كلا إن جانت إنه وجرين قالت باوي إن نسكت تعبنا ما أنتم في دمك لك إنه ودد فرتو جارسه مر مرسي الله له حماتي دوري قالت بوي دعوة دع شيء سهل إليو ما أنت لما كرأتك بحي قبيل لما كدك تان قفك سوى قبيل تبدي قليني أنا انت عزم حالينا هاي الكالي قد بيو سير أودلنا وحالينا هاي يابر عرفان يقولون حالينا نبدي ناس قف ولا أشكتين كرا حق بوليين دعوة قبصدو لكن إنو رير تبدي قليو أبوي نبدا هاي ستان كفر عليك كفر عليك وها رجت على صالح ما تحكي تاجن وتصالح يعني ما قال لا قروح بدنا أو بورمي أنت هذا شام عدولة أنت هذا دار فوق له ما هو تندل خصوصا لو أرجن سوي أكيد صد كيس أنا دول إنسان ما يقول شيء يبقى صد أفرض هذا إلا إن اعترافين وحق بسطان هيك كيش كيلة رجال أفكيس سير عدو يالا تبي يسوع تهلا مقدس صوم ما يقول لك يوم يوم السنة عادي أنا دوا حلينا هاي قبيلة كارثة ديننا وأنا نحت على نحت على حلي بارا بارا مانك حلي بارا كلا حلي بارا يا لقب وحي كسادي من قبيل كسرنا قرن قرن مينو قرن قرن مينو لبدا كل مين وحي نوعا أبغى أقول معي كي هوري كي دم أي قبيل نوسو إليه إنه هو إنستيوشن يصير سنة واحد أكو دريها سومالي واحد إلى مشرتو وقبيل وقبيل إنا قيلنا ولي جيب علبها إلا أدير كي حس حسن قولين إنا سومالنا أفويلك أتكاتو ديار مهم تكد داس
إنه شبوت استعماله تينا مانتا أبدو كده نسكو يمانيو إنه بختي ده يكشقيني أنا أنت وانشيجي وانشيجي على إنك عدو جينا محمد سيال بس السيسي نورنت على مي أودينا ليه وانك أسمك وين وحبينا قاعد معيو إنه وحسي إنه موتشان إلهي وإلهي وحكوا لنا جيلي مجرو قاركتان بين عليه عمر معلنا توقع هاي بلا قطع ما أنت حولي الاستاوان نيرو يميرو أكتر لقو يولاي فعرا معلنا وعركت توقع وشيغا إنا إلي ويلي و و و و و دندوما يولي وقل له وحكا ساقالا في آخر ولا نعضليها نعضلي كورتي اللي أدو نساسو من مرء بابايا من مرء إلهي بس سبحانه وتعالى أيان ظلمك أتشعين ولا أن ظلمي هاي وعلينا هاي ما كانوا يقلنا ملحوينه ملحوينه وحنكاق عصانينا انت ويكوه هرني الدور شكارني وحفد مكعيني قده قولي الدبها وكل ملك التاقي سكتشوجي دلكني ما أنت أمبانا قلاص إيه مرن ما أنت وحباية إم إي يو داه وطايم غلا صورنا ما يستريو إيه وسير خارجيكو مغيهي إم إي يو داه وينو كتنا بينا إن شاء الله تعالى وفريهن نقوان دونتا سي تصبح لفريهن نقوان تأعتراف كينو إيو دور الشراس ونهر إلا إسكتاقنا ومن عدالة ونظيف إنو دعضو لابداس يعيد مدينة أن إلالينو شرفتو يكرام دول أيا مانتا صدح لا أرموض وإنينو إنو وميليسان مدحوين إسكو خايينا ونكشقينا أنكوض الشقينا سكو كايين بلنك الديدان ام اي يو ده انا سيحنو بلنك الديدان انا دور الشوقت يكون عدو برسياسك الديدان انا ولوين يسك الينا ششايا بعيدين وصوبح دونا مركا فرطانونا وكاس وهو نهوسي رندونا وقاو حالي ريال اسعانو ده عقلقو عشقي يا عقلقو عشقي سويمان لان فرنيه مبور بري كرو محمد سياد بري وعقود أقول هايستي هي إلهي سبحانه وتعالى نيجيريا أنا كتور فنيو نتكا هوالين دقال دقال كو نتكا هوالين حقا قدو حوهي الميال أنك اللي تقيني مجرتو دلكو واد دلكيني حدود ما بدني كرتي وحبكو تاري ما يوم فقه هي حسن شيخ وحاليني يجيب القاون حقا هايستان وذلك شيء توحي كده عي غرحي كده عي أكتس حقول شو يعني ما كان هذا دتك هوالنا ما تزيد سوء إليه ما شاء الله سودو هذا لجان كات شركة التلسوم محمل وحي كود ديارسي أديك إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوك على جو اللهين وغوتشي وإيشا بليك تيدا أنتو سو قد لنايو هذا البقم هاجر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا دعوة وراركا عيارها إيا أونلاين جيمسكا هدبا محمل صوغ الشقرقاقا حفيز كاقا يقوب تاد الشقو فضلا نقل السوحيدي نمبر كاقابن 121